جيڪو رڍ کي يا جي جيئري ساسي کي جيڪو هن وڍيو آهي هنن، معنيٰ هي ان هڏن کي هڏ هڏ جيڪي آهي مان نشاني ڏبي نه ڪو نه ڪو ڪلو ان جو ڏبو جيئن معنيٰ اهو رڍ جا جيڪي آهي پاڻ پاڻ ته اسين هڏ آهيون رت آهيون اسين پنهنجا پاڻ ۾ آهيون ته چي هي انهن مائٽن کي ياد پئي ڪري هڏ کي ياد پئي ڪري. هاڻي جڏهن بيت پڙهنداسين ته هاڻي بيت سمجهه ۾ ايندو ڇو جيستائين هي ڪک پئي نه شاعر شاعر رکندا آهن ڪک اڳي وٺي ٿي وايون ڪري ڪٺل ڪوڪا معنيٰ هو بانسري ۽ نڙ ۽ هوڏانهن ڪٺل هاڻي هتي مشاهدي ۾ به غلطي نٿو ڪري ڇو ته نڙ يا گاهه وڍبو آهي ۽ جانور ڪوهبو آهي. جيڪڏهن ٻنهي ۾ جيڪڏهن هن کي به وڍي ڪري ته مشاهدي جي غلطي ٿي وڃي، ان ۾ به ڪا غلطي نه ٿو ڪري. وڍي ڏي وايون ڪري، ڪٺل ڪوڪاري هن، هاڻي هن ڪير؟ لکيل آهي ڪونه، مطلب لکيل ئي ڪونهي ڪو لکي ۾ ته پوء هن هن پن پنهنجا ساريا، هن معنيٰ بانسري. هن پن پنهنجا، اهو رومي صاحب استعمال ڪيو آهي. پر رومي رڳو اهو بانسري استعمال ڪئي. هي وري لطيف جي ايڊيشن آهي. هي سڳي واري جيڪا اها ان جي ايڊيشن آهي. هو هنجون هڏن لاء هار. معنيٰ هو هو معنيٰ اها جيڪا آهي تند جيڪا آهي سڳو جيڪو آهي اها هنن لاء جيڪو آهي سو پنهنجي هڏن لاء پئي ساري ته عشق جي آري سسي سور ڪرائي. اهو عشق اهو سسي کي پنڌ جيڪو آهي عشق ڪرايو. هونء ته پنڌ ڪري ئي ڪونه سگهي. هونء ته چيس نه ماء. هن کي ماء چيو آهي تون ويهي رهه ڀلا هاڻي هو ويا هليا بادشاهه ماڻهو هئا ويا هليا هاڻي تون جيڪو آهي ويهي رهه هاڻي ڪيڏانهن ٿي وڃين پوء هن کي چيو ته هو توکي لڻي ويا هليا تنهنجي عزت لڻي ويا پوء به توهان اڃا مڙو ڪونه ٿا توهين جيڪو آهي سو وري ان جي پٺيان اڃا توکي تانگهه آهي انهن جي پوء سسي چيو هئي جي نه هئي ته به ٻانهي ٻاروچ هئي جي نه هئي ته به ٻانهي ٻاروچن جي چي ان سڱ مقابل سسئي سندين تي سوئي. ان سڱ مقابل سسئي سندين تي سوئي. چي هني تان لڄ لوئي پر هن جو هلڻ وت. ڀي هو ته ڀاڄائي ڪري ويا هليا، لڄ اسان جي لڻي ويا هليا پر اسان جو ته اهو وڙ ڪونهي ڪونه. اسان جو هوت نه هلڻ آهي پوء ڇو ته انهي ۾ ويو ته هوٽل هو ته ڪونه هو. ان کي ته اوراٽي بوراٽي رات جو نشا وشا پياري پوء ان کي کڻي ويا. پوء کڻي ويا ان کي. پوء ان پڻس چيو نه ته ان کي کڻي اچو هن کي رڳو پنهون کي کڻي اچو. هن جي سسي جي ڳالهه ڪونه ڪيو. پوء هي جڏهن ان کي ڳوليندي وئي تيسين هو پڇندي وئي، پهاڙن کان پڇندي وئي، لڪين کان پڇندي وئي. هاڻي وڃي پئي ته واٽ تي جيڪو لڪيون هن کي هٿ آيون ۽ هڪ لڪي کان پڇي، لڪين کان پڇي پئي ته لڪيون آن لڳا ڪي پلو پنهنجن جا. هاڻي ماڻهن سان ڪونه ٿي، ماڻهو آهن ئي ڪونه جيڪو مکيء سان ڳالهائي پئي. جانورن سان ڳالهائي پئي، وڻن سان ڳالهائي پئي، جبلن سان جبلن سان ڳالهائي وندرائي پئي، پنهنجو پاڻ کي ڇا ڪري ڀلا؟ وندر جواب به پاڻ پئي ڏئي، سوال به پاڻ پئي پڇي. ڪي لڪيون آن لڳا ڪي پلو پنهنجن جا. مون پڇيو تون ڇو ٿي پڇين؟ تنهنجا ڇا ٿيندا هئا اتي مٽ مائٽ؟ هاڻي وري ان کان لڪيون به پڇن ان کان. لڪيون چون ٿيون ته امان هي رڳو توکي ڏک ڪونهي. توهان گهڻيرو ماء روندائو رت ويا. جيڪي پنهون کي کنيو پئي ويا، اهي به رت پئي روندي ويا. انهن کي به ڏاڍو ڏک هو تنهنجو. پر انهن کي چئي به ايترو هو ته رڳو پنهون کي کڻي اچ. وري اڳتي وئي آهي. وري اتي ٻيون لڪيون آيون.